لفظ بلند سے میری دعا ہے پاک رسول کی موسمہ بیٹی کون کی صدا موقع ہے اس ذکر کی وارثہ بیٹی جناب عالیہ ملکہ شام جناب سکینہ سلام اللہ علیہ وردہ پرسا قبول اور بسن او ویڑے او گھر او جائیں آباد رون جتھاں مظلوم دا ذکر صدا روشن رون او اکھاں جیڑیاں مظلوم دے غم وچ بستی صدا مکہ رون او زباناں جیڑیاں ہر وقت خالق دا ذکر اور آل محمد کی صلاح کریں اور صدا بلند اور با ہمت رون او ہاتھ کہ جدو سینے پہ آندن تو بے ساختہ ہائے حسین یا حسین کی صدا بلند ہوتی ہے اور صدا دھڑک دے رون او دل جنہ دلان دی دھڑکن ہے علی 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 نعرہ حیدری ہمیں ہے عشق علی سے ہمیں ہے عشق علی سے صبح و شام علی علی کرتے سارے مومنوں کی ترجمانی کر رہے ہیں ہمیں ہے عشق علی سے صبح و شام علی علی کرتے ہیں نگر نگر گلی گلی ہر کوچہ میں علی علی کرتے ہیں یہ ماں کی تربیت کا اثر ہے یا حلالی خون ہے ظاہر یہ ماں کی تربیت کا اثر ہے یا حلالی خون ہے طاہر جب بھی سنتے ہیں نعرہ حیدری بے ساختہ علی علی ماشاءاللہ ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم یا اللہ ان اللہ ولا کل شیء قدیر یا رب یا رب یا رب الارباب الحمدللہ رب العالمین الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين يا رحمة للعالمين يا محمد يا مدثر يا مزمل يا طاهر يا ياسين صلوات حضرت محمد مصطفیٰ سرور انبیاء مدینہ العلم خالق دے علم دی حقیقی تصویر جناب فاطمہ زہرا دے سچے بابے دا ذکر فرمان آخری ویلے پاک رسول نے ایک حدیث بیان فرمائی پاک رسول فرمایا کہ میں دنیا کو جا رہا ہوں میری ایک گل یاد ہے کیڑی انہیں آخیا جی کہ میں اپنے بعد اس لوگوں دے درمیان دو سکلین چھوڑ کے جا رہا ہوں ایک قرآن اور دوسرے چھوڑ دی تشریح سکلین دی سکلین کا مطلب ہے کہ دو یا دو تو زیادہ چیزاں دا موازنہ پہلی گل کہ وہ چیزاں وزنی ہو سن ہلکیاں نہیں پہلی شرط اور دوسری وہ جتنیاں بھی چیزاں ہوئیں وہ ہم پلہ ہو سن ہم وزن ہو سن برابر ہو سن تو پاک رسول تو کیڑیاں چیزاں چھوڑیاں ایک قرآن اور ایک اہل بیت اے سکلین ایک چیز بدی نہیں ایک چیز کٹی نہیں اسلام دیا نہیں اس واسطے اے قرآن اے اہل بیت اور اس کے آخر تے پاک رسول نے فرمایا کہ اگر انہاں دونوں نو تسی برابر رکھو
تو یاد رکھو تسی گمراہ تو اسا شیعہ نے انہاں دوواں نوں اج رکھیا تو اج بھی سانو جتے بھی اہل بیت دا نام ہے تو انہاں نوں جڑی منن والی قوم ہے او اسا شیعہ او عزادار تو اس سے ضمن وچ دو گلاں کرنیاں اس بعد ذکر بس کہ جس طرح قرآن دا ادب واجب ہے اسی طرح اہل بیت دی محبت واجب ہے جس طرح قرآن دا حکم واجب ہے اس طرح اہل بیت دی اطاعت واجب ہے اور گل بڑی غور والی ہے جویں محلے دے بندے اکٹھے ہو کے قرآن دی ایک آیت نہیں بنا سکتے سارا مدینہ اکٹھا ہوئے اہل بیت نہیں قرآن ورگی دوسری کتاب نہیں ایویں اہل بیت دی یا کوئی بندہ نہیں تے اسا ہر صورت وچ اہل بیت جس طرح قرآن نازل ہے اس طرح اہل بیت نازل جس طرح قرآن دے اگوں کوئی کتاب نہیں ہو سکتی اسی طرح دنیا دے کسے دور وچ کوئی بندہ نہ انہاں نوں نماز پڑھا سکتا ہے نہ بیعت دا مطالبہ کر قرآن حکمت ہے تو اے حکیم قرآن علم ہے تو اے عالم قرآن اعلیٰ ہے تو اے علی قرآن مقدس ہے تو اے پاکن اہل بیت قرآن قرآن اہل بیت کا قصیدہ ہے قرآن دی تلاوت عبادت ہے اہل بیت دی زیارت عبادت ہے بس خدا دارو گل یہ ہے جیڑی اگے لامے صاحب فرمائی کہ اگر پاک رسول دی اس حدیث تے عمل ہو ویندا تے جیڑی پاک رسول دی لاڈلی بیٹی ہے پاک رسول دے فوراً بعد 4 گھنٹے صحابی دے دربار اس سے بطول دی معصمہ بیٹی شرابی دے دربار شام دے بازار ننگے ساری چادر نہ منگدی حسین دی معصومہ بیٹی شام دے تنگ زندان وچ بابا بابا دی ستاواں اگر قرآن تے عمل ہو ویندا تے اے محرم نہ ہوندا اے غم نہ ہوندے اے بطول دا بسدا بیڑا نہ اجڑدا بطول دیاں دیاں اد رات ویلے وطن نہ چھوڑیں حسین دے قتل دے منصوبے مدینے چ نہ بندے مدینے دے لوگ اگر حسین کو لوگ گندے آکھے نا تو ساڈے نبی دی اولاد ہے اے مدینہ تیرے نانے دے نہ بن لیکن افسوس انہاں مسلماناں دے دل وچ لالچ آئے اد رات ویلے حسین علیہ السلام نے مدینہ چھوڑے دیاں بہنی فرجائیاں گن کے مکہ چھوڑے 2 محرم حسین کے غربت دا قافلہ گن کے موت دے ساحل کربلا دے بننے تے آ میں پیادا اے استقبال محرم کی مجلس سے آج 27 ذی الحج چند دنوں دے بعد محرم دا چند چڑھ شالن نہ چڑھے آئے چند نہ اجڑے آ زہرا دا بستا بیڑا اس چانے چ او بی بی رلیے جیڑی ٹری کدی نہیں جیڑی بولی نہیں جس کدی سفر نہیں کیتا ٹری تا شام دے بازار چ بولی ہے تا شرابی نال بولی ہے یہ سفر کیتے اس بے پلانے اٹھے اے چڑھن والے اے چند شالن نہ چڑھے آئے چند اس چانے چ پاک رسول دے پاک نواسے حسین علیہ السلام نے اپنے اصحابیاں دیاں لاشاں چاہیاں اپنے پتراں دیاں لاشاں چاہیاں اپنے بھراواں دیاں لاشاں چاہیاں
इस चाने चली अकबर दी आखिरी अजान है, इस चाने चली अकबर को पर्ची लगी है, इस चाने च हुसैन कासम दे टुकड़े चाहे, इस चाने च अब्बास जीन छोड़ी है, इस चाने च अस्कर को तीर लगे, यह चाने सबर का परवरदिगार सजाद मां बहना नु लेके शाम इंज टुरे लाशा तो इंज बेपरवाह होके टुरे जिवें लगदियां कुछ नहीं। हुसैन हर लाश ते गए जिवें हुसैन अकबर दी लाश ते गए, इंज कई लाश ते नहीं गए, बहु औखा गए हुसैन। हुसैन हर लाश ते टुर के गए, अकबर दी लाश ते ठाए के उठदे पांदे ठांदे हर को पूछया किथे लथा है मेरा सोना अकबर, किथे लथा है मेरा सोना अकबर। ए शामियां हंस हंस के तरालियां मार के आते, कोई याद है अकबर हिद्दे लथा है, कोई याद है अकबर हुद्दे लथा है, जिते कोई दसिया अकबर हिद्दे लथा है हुसैन इते टुर पवना, कोई दसिया अकबर हिद्दे लथा है हुसैन उते टुर पवया। ए मेरा पढ़ना सौखे थोड़ा सुनना सौखे, ए पता तो उस मां हुए जिसने पालिया किवें, ए पता उस हुसैन हुए उस टोरिया किवें। ए अकबर दी शादी करनी है यालियां ने इस चंद विच, इसे चंद विच अकबर नु मां ने सेहरा पावनाई, इसे चंद विच भैणा ने अकबर नु गाना बनवाई। ताई मैं प्यादा डिठा चाने अकबर दी शादी दा दे विच सफर दे आन दी माए, ओ ई चंद दे विच आयो रो दे रे, एक गल रज के बैन बिराए, इन्हें दुआ मंगो गाने बन दे, आयो सहरे पैदे के शाला पुत्र मरने न कहीं दे, क्यों होंदा औखा जीवन आयो प्यो मारा ते जद पुत्र मरने परनी दे, होंदा औखा जीवन आयो प्यो मैं कहदा ओ मां दे प्यू थी बर्बाद वंदे, जदा मर वंजे पुतार जवाने जदी मौत उते आयो घर चहोवे उदी शादी दा सामने ओ शाच कर लगा, आयो फाले बरछीदा खाए कोल मुरसले हैराने। कोई ऐसी मौत है अली अकबर दी, कोई ऐसी डराकली मौत है अली अकबर दी, बदा मलकल मौत हुसैन नु आखे तेरे अकबर दार माने। हाय अकबर हाय जवान, हाय अकबर हाय जवान, औरतां दे बैन बुलांदे हाय अकबर हाय जवान। मोहम्मद आले मोहम्मद